تیم ترا ما اوتی کانفرنس قرار داد پیش کنیم انگا ما قرار داد دا وانی انگا کسی شی کو ایگری کنتے گڑا اوتی دستارا چس کو اولی قرار داد شین کے پاکستان اوتی پوجا چ بلوچستان میں کشی اور بلوچستان آزادی پہ بن نی کسی شی کو ایگری کنتے کی دستارا چس کو او دونی شین کے بلوچ بلوچ دوم قرار دار چھ کے بلوچ جنوسائڈ پجیا بلوچ کلچرل جنوسائڈ بو گائیں او ایشیا پاکستان بند بکن تو یو نو ہو تے گے مذہب دین راج ایشیا دار گا وتی کرتا پیلو بکن کسی او سیمی ما سی پے کا اما سی پے کا او سی پے کا گو بندوں کی درستیں پروجیکٹ ریجیکٹ کرنی اور یہ احتجاجی منصوبہ تو اشیے پشتا بلوچ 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 قوما را اقلیت بدل کرنے کے سازش بو ہے بلوچ پجیا پاکستان سندھی پشتون و آدگا مقومی قومانی اکانی لگت مال کرنے کا ہیں پاکستان معاشی مزمت کرنے پاکستان عیسائی ہندو و دیگر مذہبی اقلیت زور اسلام قبول کرنا گائیں پاکستان نیم کا مذہبی اقلیت خلاف کا کاروائی ہے مزاحمت کرنے ماں بلوچستان اور ریجن تھا مذہبی انتہا پسندیے مزاحمت کرنے ہو ماں سرپت میں کیشیے پشتہ پاکستان دستی یہ کانفرنس مطالبہ کن کہ پاکستان ہے بندی جہاں بندی ہزاراں بلوچ بندی گاں دنیا آنی بیگوا یہ نوٹس ابھی رہتی یہ کانفرنس مطالبہ کن کہ یو این او وتی امن پورسا بلوچستان راہ ودن تا کہ بلوچ نسخوشی دار بھی دیں یہ کانفرنس ڈیمانڈ کن کے بلوچ سندھی پشتون و آدگا مقوم قوم پاکستان علاقہ مشترکہ جد جہد کرنا سب سے کانفرنس قرار دادا پروو